جبتكم حبايبي. يلا لعبوا تونسوا، بس دير بالكم لا تتعورون. يلا ابوي على السريع، لعبوا تونسوا بس تتعورون. okay يابا. زعيم وين انت؟ يلا تمام زعيم. عيني زعيم، شو جايبني من سبع؟ ابو ذيبه، شغله زينة بيها خطف وفلوس وتلتله. هاي صار زعيم. هسه يجي. يوم يعني احنا نقبض فلوس. ولا فلوس ابوي ابوي. يعني خوش خبزه. خوش خبزه، بس نريد ننتظر هذا هسه يجي. خوش. زعيم. زعيم ابو ذيبه. عيني. ذاك قاعد يلعب، ذاك مرجح بالبرتقالي. ذولا ولده. اي. بنته و يجيبوا لنا واحد من عندهم. تومر توكل، اول ما صعدهم راسا شغل اطلع. يلا انا مشغل السيارة، قاعد بالسيارة. ماشي يا king. يلا. يلا سلامة، قلت له يلا. منو هاي؟ الو، لحظة، خليكم هنا لا تروحون، بس اكمل تليفوني واجيكم. زين، يلا لعبوا حبايبي. ايه. حبيبي، هذا حليب، تعال وياي. يابا حرامية. الفلوس، جيب البضاعة انت، يعني البضاعة صار ايش قد هناك موجودة بالجمرك. يابا. جيب البضاعة تعال اخذ فلوسك. يابا. صدق كذب يا معود. يابا. خل اكمل. ها بابا. يابا، خطفوا عسل. صدق تحكي؟ تعال، وين عسل؟ عسل وين راحت؟ وين اخذوها؟ احكي. اخذوها فيها، ما مين؟ ادري ما ادري. يا ابو عسولة، وين راحت يا؟ لكني ما تعرفوا، ما شفتوهم؟ يابا شفتهم. شلون شفتهم؟ توصف لي. واحد ضخم وطويل وعنده شوارب، والثاني قصير لا وابو بعد. قرعه وعنده لحية وشوارب. قوم امشي، خلي مركز الشرطة، قوم نشتكي يلا عليهم. يابا. قوم اركض، خلينا رقم غريب، يا ربي ذكي هم، يا ربي. الو. الو، باو عليك، انا بنتك انا خاطفها. فدوى لعينك، رحمة على والديك، بس لا تأذي العسولة. شو تريد فلوس؟ انا حاضر. حضر الفلوس، خمس دفاتر حضرن وتعال. وين اجيك؟ هسه انا ادز لك ال location. بس ابد لا تأذيها، فدوى لعينك. إيه، ما عندي غيرها بالدنيا. صار. لك يا اختك، خبروا عليها، هسه ناخذ الفلوس ونروح لهم. وين عسولة؟ وين؟ وين عسولة؟ عسولة. شو نجيب لهم الفلوس؟ امشي امشي. دخت والله، صار عندي هبوط والله، دخت. داخل التادي الفيلم. هسه خابره، شوفه انا ولا هذا. خابره. شو تاخرت يابا؟ وين انت؟ وين براس الشارع؟ شنو سيارتك؟ سبورتج؟ يلا يلا ماشي، عزيز لك ابو ذيبه ياخذ من عندك الفلوس. بنتك مو هسه هنا، منسلبه هنا بغير موقع. يلا هلا، روح لابو ذيبه. يابا، كل هذا فلوس راح تعطيهم اياه؟ يا معود، اختك يا مني الفلوس، يا فلوس انطيها اضعافا. اختك يا من عندي، انت اختك عندي بالدنيا، يا فلوس. مصطفى ابو عسل. يعين لك. وين الفلوس؟ بنتي وين؟ احنا نحدد لك المكان. هاي الفلوس، بس الله يخليكم وقف عندك وياك، الله يخليكم لا تأذيها. هلا زعيم حبيبي، شلونك؟ غالي يابا، اخذنا الفلوس من عندنا. انتوا خليتوا وصلت خطفتوا بنته، لا ساومتوه لا دي يروح ويجي، ما يعني ما مبين عليه شيء. ساومناه واخذنا منه الفلوس. قد اخذتوا من عنده؟ ما لك دخل ايش قد اخذنا، حضر فلوس انت من هنا. يا تريد. يلا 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 هلا بالعين الحمراء، ما تجوا. يا رب سويت انا من هذا الرجال مصطفى الحقد، الانانيه، خليته يخطفون بنته وما اعرف، اني ما اعرف شو يصير ويا هذا الولد، وصار لي اني اسبوع ما نايم من ورا مصطفى. الا اخابره سيجي، الا خابره ونحرر بنته. اخوي مصطفى، الله يساعدك، شلونك حبيبي؟ احوالك؟ ادري بظرف، ادري، اعرف. تعال لي هسه، رايدك ساعد اخطر، رايدك هسه بشغله، رايدك ضروري تجيني. يلا اخوي. اخوي مصطفى، الله يساعدك. حبيبي، الله يسلمك. شلونك؟ احوالك؟ امورك؟ والله ملتي وهاي السالفة مال عسوله. يلا ما يخاف ما يخاف، طلع العسل، انا خطرت هذا الشيء. صدق تحكي انت؟ والله خطرتك هذا الشيء، لان هذا الحقد كان مالي عيني انا. اسامة. تندمت وتندمت. اسامة، انت تحكي صدق؟ انا ضحكت عليه مصطفى. شنو ضحكت عليك؟ ضحكت عليه والله، اخذوا من عندي من فلوس. ورا حقد مالك والغيرة مالتك. اخذوا فلوس من عندي مصطفى. اخذوا فلوس، هاي مشكلتك مو مشكلتي. بس انا اطلعها. بس انا اخوك، شلون هيك تسوي بيه؟ انا اطلعهم، انا اطلعها يا سيدي، انا اطلعها. اريد يا مي، اريد بنتي يعني. تشرب مي؟ ما تعبت، اريد بنتي. اصلا على اذا انت صديقي هيك تسوي بيه، لكن باقي البشر شو يسوون؟ يا ربي يا ربي، شنو العالم؟ احنا شنو؟ بغابه بغابه، احنا بغابه بغابه، يا ربي بغابه يا بس ربي. هذا مصطفى جابوا لي معلومات، جاوب هيك بالاخطل، نروح لهم. تدرون يعني؟ جابوا لي معلوماتهم. امشي عليهم، يلا على السريع. يلا يلا. امشي، يلا. يلا يلا يلا. اوف ربي راسي، شو تسوي بيه انت؟ هذا كله، هذا موضوعنا بعدين نتعاتب عليه. هذا روح انا اخلص بنتي هسه، وانا اليوم لو قاتل لو مقتول، الا خلص على السوله اليوم. بس رايحين رايحين رايحين. اطلع لي، يلا على السريع. زعيم، شلون راح نقسم الفلوس؟ الفلوس يعني نسولف فيها، ماشي عيني؟ ماشي. على اتفاق. ام ذيبه، بس تعال شوي، خلينا نجيب عصير للولد، شي يشرب. تعال تعال. اقول لك ابو ذيبه حبيبي، لا شم ريحه خيانه. وانا همين ليش جاي؟ من الاخير نجيب عصاير اثنين ونحط هذا السم اللي عندنا، نتغدى بيهم قبل ما يحشون بينا، يلا. زعيم، هاي شغلة الشربت ما اعرف دوختني، اكو شيء بالموضوع. 20 سنة بالاجراماني، عبالك تعبر علي واكل طلقه واكل، خلينا نخلص اليوم. خلينا نجيب العصير، نخلص عليهم احسن. بابا، سالفة العصير ما تعبر عليهم، عندنا سلاح وخلينا نكتلهم. يلا هاي. ملاعين، شو عندكم هنا؟ زعيم، جيب لك شربت. شربت لو عندكم غدر وخيانة؟ مو عيب. لازمها. مو عيب انت الزعيم مالنا نغدرك احنا؟ والزعيم خلص خلص، عبالهم غشمه احنا. والله ابو علاوي، خلصنا من عندهم. ما هي. الفلوس بالنص انا وياك. ما نستاهل، امن امن امن. لا، بتجيب النهاية العلاقة، رحمه لوالديك. يا ربي تجي بابا ويخلصني. رب اللي تبكي، ما رد بكي، اقتلش ترى شي، ترى اقتل، ما عندي ام مرحبين انا، ترى حتى الطفل اقتله. الو، هلا ابو عسل، بنتك يمي، اني سكله، تجيني تاخذها تعطيني فلوس. ايه، اريد بعد، انا طماع. يلا انتظرك ترى، خلص. درد نولي درد نروح. لو ارجع ارجع اقول لك ارجع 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 لك ارجع لا تخدم ارجع. بس عوف بنتي. ارجع اقول لك. بس عوف بنتي. ارجع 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 ارجع. عوفها ارجع بنتي. اقتلها والله. يلا بس عوفه بس عوفه. يا حبيبتي لا تبكين لا تبكين تمشي نمشي. فلتي الجوال فلتي الجوال. حبيبتي بابا حبيبتي بابا. بابا حبيبتي علي انت ابويا انت. احارب الدنيا على مودك يا عمري. طلعت اياها طلعت اياها. الحمد لله والشكر يا رب. يلا نساعد يلا نساعد نروح. يلا.